ته مانڌاڻي وجهه مٽ سائين ڪنهن شيء ۾ وچان ڪا شيء ايندي آهي اها الڳ ٿي ويندي. جي جي جي. درويش ملڪ ماحول کي ڏسي چي مانڌاڻي وجهه مٽيء ۾ ته جهڳوري جهڻ، ڌوري مان ڌار ڪري لسي ۽ مکڻ، ڌاري وجهي گهاري، اهو آ چڱن جو چوڻ، ڌاري ايندي گهر ۾ ٿيندو ٺڪرن جو به ٺهڪڻ، ٿوري گهڻي ڳالهه تي ٿيندي اڻ تڻ، پوء پئجي ويندا هٿ هٿيارن ۾، ڪندا ور وڙهڻ، جاني ٿي جدا ويندا، سڳا ڀائر سڄڻ، در گهٽيون بند ٿي ويندا، اچڻ ۽ وڃڻ، اهي ائين هليا ويندا، جيئن ڌاريا هيا ڌڻ. الا ڳاڻو ڪندا ڳڻ، انهي مقصد جي ميهار چئي. سائين، پهاڪو اهو سون ڪونه کپي جيڪو ڪن ڇني. پوء سگهڙن وري ان کي وڌائي لفظن ۾ بيت ۾ آندو پهاڪي ۾. ته اهو سون کپي ڪون، جيڪو ڇني ڪن، تنهن کان پتل جا ڳهه ڀلا، جيڪي پاپڙيء منجهه پون، جوتي تي جهور، هيرا لال لڳل هجن، سي پادر پون پيرن ۾، ڪڏهن سر تي ڪونه سونهن. اهي اکر علم جا، سالڪ ڪي سمجهن، جيڪي ٻڌي کي اڻ ٻڌو ڪن، تنهن سان مٿو نه هڻ ميهار چئي. سائين عرض آ ته. اڇلي وجهه آڪڙ کي ته الله ملئي ادا، ڪڏهن ڪٺو نه رهن پاڻ ۾، خودي ۽ خدا، ٻه ترارون مياڻ ۾، ثابت نه رهن سدا، پنهنجي ۽ پرين جي، اٿئي جاني جاء جدا، وجود پنهنجو وريام چوي، ڪر فضل تان فدا، نوڙي ڪر ندا، ته ملي فيض فقير جئي. پر آهين قيمت سندو قطرو، طمع ڇڏ تمام، حرص هوڏ هوس ڇڏي، ڪر ڪيني کي قتلام، ضمير پنهنجو زر تي، ناحق نه ڪر ليلام، پاڻ سڃاڻج پنهنجو، نه ٿي غيرن جو ته غلام، ولقد ڪرمنا بني آدم، ملي عزت وارو انعام، اولئک هم خير برين، مٿانهون اٿئي مقام، ڏسو جاني تنهنجو، قلب سارو قمام، ياد ڪر يار تون، الست وارو انجام، پڙهي ڏس پنهنجي باري ۾ قادر جو ته ڪلام، لقد خلقنا الانسان في احسن تقويم جو پيارو هيء پيغام ته مدني صدقي مولا توکي وڌايو آ وريام تڏ تنهنجو سلام قلبا شيخ مهاب. عرض ٿيو ته هڪڙي جڳهيون دنيا ۾ استاد ڪٿي ويهجي ڪٿي نه ويهجي. درويشن جو چوڻ آ ته ٻولي درويشن جي آ. هي صوفي هڪ پيغام جيڪو آ درسي آندو محبت جو پيغام اهو صوفين آندو اسان وٽ راڳ جي طريقي سان مهلود ۾ يا هن صنفن ۾ اهو اسان وٽ جيڪو ٻاهريان صوفي آيا انهن جي ملڪ سنڌ کي آباد ڪيو ته عرض ٿيو ته ٻڌ نصيحت تون شوخي ڇڏي ڏي، جتي ناهي شان شريعت اتان هڪدم لڏي ڏي، جتي ملي عزت اتي گهر اڏي ڏي، کڻي وڃ تون خير جلدي جڏي ڏي، هجئي حق پرايو ساجهري سڏي ڏي، ايندئي موت مٿي تي کڻندئي کڏي ڏي، ڀائر ڀاٽيا ڇڏي ايندئي پراڻي ڀڏي ڏي، کڻي جي اچي ميڙ ڪو تنهنجي تڏي ڏي، کائي وڃ تون ڪنور ڏسي ڪنهن وڏي ڏي، اجايو عباسي تون نه ڦر ڦڏي ڏي، محبت ۾ ملوڪ تون گاڏي گڏي ڏي، گاڏي گڏي. سائين وڌيڪ هي ڪچهريون جيڪي آهن هي اسان وٽ ماشاء الله. الله آباد ڪرين قربائتن جا ڪک، سائو ڪر سنڌ کي، ڏور ڪر ڏک، او سائين ڪر سک، سڀني تي صادق چوي. ته هاڻ استاد هلون ٿا وري سنگار جي صنف تي. ڇو جو اسان جو محبوب مصطفيٰ جڏهن ڀلا ڪائنات ۾ آيو هي عرس شريف جو مهينو آهي ربيع الاول جو مهينو آهي ته انهي جي موضوع تي به ڪجهه اسان هن پروگرام ۾ ڪجهه ڳالهائي ڇڏيون ڇو انهي جي اچڻ سان هي دنيا آباد ٿي اسان کي جيڪا شيء به ملي انهي جي نور مان ملي اسان جيئون پيا اٿون پيا هي وڻ ٽڻ جيڪي شجر هجر شجر جيڪي به آهن اهي انهي جي تحت معنيٰ تحت معنيٰ دنيا هلي پئي ته عرض ٿيو ته هاڻ منهنجو محبوب جي جسماني طور هت اچي ته پوء ڇا ٿي وڃي؟ درويش رڳو زلفن جي ڳالهه ڪئي آهي، وار معنيٰ محبوب جا ته روهڙيء کي رنگ لاتو محبوب جي وار مبارڪ. اتي بيڪس بيدل ۽ اسان جي مرشد جون درٻارون اتي آهن ته عرض ٿيو. ته زلفن سندي زيب جي جي ظاهر ٿي ها ذري ته ڪونه بچي ها ڪائنات ۾ پلڪ هڪ پري ماڻهو جن ملائڪ وڃن ها ماڳ اتي مري قطري مان قحطور ويو ٻارڻ جيئن ٻري پٿر تن جا پاڙن سوڌا پاهه ٿيا پڄري ٻيا پهاڙ پاڙي جا ڏونگر پيس ڏري آهي حقيقت حق جي خاص خبر هيء کري ته آهي مير منير جي ٿي ايڏي انوري آتش شهر ايران جي وئي اتي ٺيڪ ٺري، ڪنگرا ڪوٽ ڪسريٰ جا ويا ليلن مان نڪري، بکيا هرڻ برن ۾ ٿيا چڱا چيٽ چري، بت سڀئي بسم ٿيا لٿي ڀل ڀري، لات منات عزيٰ ويا ڳاهٽ منجهه ڳري، وقل جاء الحق وزهق الباطل آيت هي اتري، ان الباطل ڪان زهوقا واحد چيو وري، مزمل ۽ مدثر جا پردا پوشاڪون پروري، اهو آ سينگار ساجن جو، ٻڌ کولي دل دري، ته وڃئي ٽار ٽري، حشر مند هدايت علي چوي. سائين حمل فقير لغاري منهنجي محبوب جي نيڻن جي ساراهه ڪئي آ ته اهو ڇا پيو لکي ڇا پيو ڪري ڇا پيو چوي. ته چيو ته ناز ڀري the نائن سدائين محبن هن مستان ڏوهائين جادو جلويدار جنگاور سرڪش سلطان ڏوهائين خون ڪتي نت کيوي پردي پروردي پهلوان ڏوهائين ڪر ڪر آون درد مندان تي جنگ اتي جولان ڏوهائين پهلي لحظي نال لٽيندي عاشق the جند جان ڏوهائين ماهي مرگهه متيء ٿئي سڏ بحر اتي بيبان ڏوهائين ڏند لبان ڪون ويک لڄاڻي موتي تي مرجان ڏوهائين ابرو اکيان دلبر جان گڏ مسجد تي مئخان ڏوهائين، چين جهيندي تابع ٿيا فغفور تي خاقان ڏوهائين، نادر تي بهرام بهادر در the هن دربان ڏوهائين، قيد ڪتي چا دام زلف the جن اتي انسان ڏوهائين، نور ڀري رخ روشن تون ٿيا شمس قمر قربان ڏوهائين، بقول اتي ڪجهه ٻول مٺا ڪر عاشق تي احسان ڏوهائين، پر نال حمل the يار مليا ٿيا باغ زمين خوش آسمان ڏوهائين، باغ زمين آسمان ڏوهائين. مراد زنگي جي جيڪا پاڻي آ ڍنڍون آهن واهه اهي مس ڪجي ۽ زمين زمين ڪاغذ ڪجي ته محبوب ۽ الله الله جي رسول جي تعريف لکي ڪونه سگهبي ته درويش وڍي وڍي وڻ راهه آئون ڪوڙي قلم جوڙيان ڌر ڌر ڪتي ڪاغذ ڪري لکان لالڻ لاء مس جو مراد علي چوي سمنڊ پاڻي پاء ساجن گڻ سندا آئون قلم چاڙهيان ڪيترا هي جيڪا پروگرام تمام بهترين رکيو ويو ۽ ڳوٺ راڻو خان لغاري ديهه پنيري ۾ ۽ تمام سائين جي مهرباني ڪاوشون ۽ سائين بخش لغاري جون ۽ دوستن جون مهربانيون جو هتي آيا ۽ هن پروگرام کي سهارو ڏنو ۽ سڀني جون کي مهربانيون ۽ وري ورندو واء، وري وسندا مينهن، سڄڻ گڏبا سڄڻين، نوان ٿيندا نينهن، وڇوڙي سندا ڏينهن، رهي رهندا ڪيترو. ساهه سلامت، صحبت باقي.